ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز، مۇنداق باقايچۇ. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2023-يىل 10-ئاينىڭ 25-كۈنى. ھەپتىگە چارشەنبە، ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە يەتكۈزىدىغان لېكسىيەلىرىمىز نېمە دېسىڭىز، ھالقىلىق، مەسىلەن، ئۆزۈم تاللىۋالغان سۆزدىن بىر ئىككىنى ئېيتىپ باقاي. مەسىلەن، ئالايلى، كېلەر يىلى باھار بايرىمىدىن كېيىن جۇڭگونىڭ ئىقتىسادى ئۇزۇل-كېسىل گۇمران بولىدۇ. باھار بايرىمىنىڭ ھارپىسىدا تەيۋەننىڭ جۇڭگودىكى شىركەتلىرى، ئاساسىي جەھەتتىن ھەممە شىركەت دېگۈدەك زاۋۇتلارنى تاقايدۇ. تەمىنلەش لىنىيەلىرىنى تاقايدۇ. بۇ خەۋەرنىڭ ئۆزى يېڭى خەۋەر، تۈنۈگۈنكى خەۋەر، يېڭى خەۋەر بولغاندا ئەمەلىي خەۋەر. مەسىلەن، تەيۋەننىڭ پۈتۈن شىركەتلەرنى تاقايلايدىغانلىقى، زاۋۇتلارنى تاقايدىغانلىقى، ئۇنىڭ سەۋەبىنى باشقا نۇقتىدىن كەلتۈرمەيلى، فۇشكاڭنى بىر كېچىدە 7 مىليارد يۈەنگە زىيانغا سالدى، باج تەكشۈرۈش باھانىسىدا. بۇنىڭغا قارايلى. ئەمدى جۇڭگونىڭ ئىقتىسادى ئۇزۇل-كېسىل گۇمران بولدى كېلەر يىلى باھار بايرىمىدىن كېيىن دېگەن سۆزگە پاكىت. بۈگۈنلەردىن تۇيۇقسىزلا جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ رەئىسى شى جىنپىڭ جۇڭگو خەلق بانكىسىنى زىيارەت قىلدى. ئاڭلىغانمىسىز، ۋەتەنداش؟ بىر دۆلەت رەئىسى كېلىپ بانكىنى تەكشۈرۈپتۇ، بانكىنى زىيارەت قىلىپتۇ دەپ ئاڭلىغانمىسىز؟ بۇ ئىش ئەسلىدە دۆلەت مەھكىمىسى ۋەزىرىنىڭ ياكى شۇنىڭ يېقىنراق تۇرىدىغان مۇئاۋىن مالىيەيۇ باش مالىيە تەپتىشلىرىنىڭ قىلىدىغان ئىشى بۇ. دۆلەتنىڭ رەئىسى بانكىغا كېلىپ تەكشۈردى، زىيارەت قىلدى، كۆزدىن كەچۈردى دېسە، ئەمدى سىز بۇنى ئېلىپ بېرىپ، كېلەر يىلى باھار بايرىمىدىن كېيىن جۇڭگو ئىقتىسادى گۇمران بولىدۇ دېگەن سۆز بىلەن بىرلەشتۈرۈپ قارىسىڭىز، بىز بۇ خەۋەرنى ئەمەلىي خەۋەر، ھەقىقەتكە ئۇيغۇن خەۋەر دەپ قارايمىز، ۋەتەنداش. بۈگۈن سىزگە ماۋزۇ مۇنداق، ۋەتەندىشىم. بېيجىڭنىڭ يېقىندىن بېرىكى يېڭى ھەرىكەتلىرى ۋەزىيەتنىڭ جىددىيلىكىدىن بېشارەت بەردى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 24-كۈنى بۈيۈك ئىران تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ناھايىتى ئېغىر مالىيە كىرىزىسىگە دۇچ كەلگەندە، جۇڭگو دائىرىلىرى 1 تىرىليون يۈەنلىك زايوم تارقىتىپ، يەرلىك ھۆكۈمەتلەرگە قان بەرمەكچى بولدى. چەت ئەللىك مۇتەخەسسىسلەر مۇنداق ھېسابلىدى. بۇنىڭدىن كۆرۈۋالغىلى بولىدۇكى، كىرىزىسنىڭ ئەڭ ئېغىر پەيتى يېتىپ كەلدى. كىرىزىس جۇڭگودا ھە دېسىلا پارتلايدۇ. يەنە بىرسى، كىرىزىس بېسىپ كېلىۋاتقاندا شى جىنپىڭ تۇيۇقسىز جۇڭگو خەلق بانكىسىنى زىيارەت قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 24-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگودا مالىيە ۋە پۇل مۇئامىلە ساھەسى كونتروللۇقنى يوقاتقاندا، كىرىزىس تېخىمۇ ئېغىرلاشقاندا، شى جىنپىڭ تۇنجى قېتىم جۇڭگو خەلق بانكىسىنى زىيارەت قىلدى. بۇنىڭدىن بۇرۇن بۇنداق تەكشۈرۈش ۋە زىيارەت قىلىشنى دۆلەت مەھكىمىسىنىڭ ۋەزىرلىرى ۋە ياردەمچىلەر ئېلىپ باراتتى. خەلق بانكىسىنى بۇنداق تۇيۇقسىز زىيارەت قىلىش شى جىنپىڭ دائىرىلىرىنىڭ ئىقتىساد ۋە پۇل مۇئامىلە بازىرىدىن ئەنسىرەپ جىددىيلەشكەنلىكىنى كۆرسىتىپ بەردى. يېڭىلا ئېچىلىپ ئاياغلاشقان بىر يول، بىر بەلباغ يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى. جۇڭگو كومپارتىيەسى بۇ يىغىندا بىر يول، بىر بەلباغ سىياسىتىنى داۋاملاشتۇرۇپ، 100 مىليارد دوللار مەبلەغ سالىمىز دەپ ۋەدە بەرگەن ئىدى. لېكىن ئارقىدىنلا جۇڭگو مەتبۇئاتلىرىدا 100 مىليارد دوللار مەبلەغ سېلىش دېگەن گەپ غايىب بولدى. چەت ئەلدىكى كىشىلەر بۇ ھادىسىنى جۇڭگودا پۇل يوق، پۇل تۈگىدى دەپ چۈشەندۈردى. يەنە بىر خەۋەر دەيلى، ئاۋسترالىيە ۋەزىرى ئالبانېس ئامېرىكا قوشما شتاتلىرىنى زىيارەت قىلغاندىن كېيىن جۇڭگونى زىيارەت قىلىدۇ. ئاقساراي قوللايمىز ۋە چۈشىنىمىز دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 25-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئاقساراي. ئاۋسترالىيە ۋەزىرى ئانتونىس ئالبانىس 10-ئاينىڭ 25-كۈنى چارشەنبە كۈنى، يەنى ئاقساراينى زىيارەت قىلىدۇ. ئاۋسترالىيە ئامېرىكىنىڭ ھىندى تىنچ ئوكياندىكى مۇھىم دوستى. لېكىن ئالبانىس ئامېرىكىنى زىيارەت قىلىشتىن بۇرۇن، 11-ئاينىڭ 4-كۈنىدىن 7-كۈنگىچە جۇڭگونى زىيارەت قىلىدىغانلىقىنى ئېلان قىلغان ئىدى. ھەر قايسى تەرەپلەر ئاۋسترالىيەنىڭ دىپلوماتىك پائالىيەتلىرىگە دىققەت قىلىشقا باشلىدى. ئاقساراينىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى جون كوربى مۇنداق كۆرسەتتى: قىلچە شۈبھىسىزكى، جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋەتلەردىكى خىرىس ۋە پۇرسەتلەر ئەتىكى سۆھبەتتە كۈن تەرتىپ ئالىدۇ. يەنى ئالبانىس بىلەن پىرېزىدېنت جو بايدېن سۆھبىتىدە كۈن تەرتىپ ئالىدۇ، دېدى. ئامېرىكا دۆلەت بىخەتەرلىكىنى ئارقا كۆرۈنۈش قىلغان بىر نەپەر ئەمەلدار مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ئاۋسترالىيە رەھبەرلىرىنىڭ ھەر قېتىملىق سۆھبىتىدە جۇڭگو ۋە رايون بىخەتەرلىكى مەسىلىسى مۇھاكىمە قىلىنىدۇ. ئالبانىس بەلكى جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋەتنى ياخشىلاش توغرىسىدا سۆھبەتلىشىشى مۇمكىن. چۈنكى جۇڭگو ئاۋسترالىيە مۇناسىۋىتى بىر مەزگىل جىددىيلەشتى. پىرېزىدېنت جو بايدېن ئالبانىس بىلەن بىرلىكتە شى جىنپىڭ بىلەن تىنچلىقتا بىللە تۇرۇش توغرىسىدا، ئالبانىس بىلەن بىرلىكتە شى جىنپىڭ بىلەن، يەنى جۇڭگو بىلەن تىنچلىقتا بىللە تۇرۇش توغرىسىدا كۆز قاراشلارنى ۋە دېتاللارنى سۆھبەتلىشىشى مۇمكىن. بۇ خەۋەرنىڭ ئاپتورى، ئامېرىكا ئاۋازىدىكى بۇ خەۋەرنىڭ ئاپتورى كىم دەڭ؟ خۇاڭ خۇيى. خۇاڭ خۇيى، مەن سىلەرگە سۆزلەپ بەردىم. 10-ئاينىڭ 15-كۈنى ئېسىڭىزدە بارمۇ؟ دارامسالاغا بېرىپ، تىبەتنىڭ يېڭى ھۆكۈمەت ياكى يېڭىدىن سايلانغان مەمۇرىيەت باشلىقى بىلەن كۆرۈشۈپ، ئۇنى زىيارەت قىلىپ، خەۋەر تارقاتتۇق، خەۋەرنى سىلەرگە يەتكۈزدۇق. ئەنە شۇ مۇخبىر. بۇ مۇخبىر، ئامېرىكا ئاۋازىنىڭ بۇ مۇخبىرى ئاقسارايدا تۇرۇشلۇق، ئامېرىكا ئاۋازىنىڭ ئاقسارايدا تۇرۇشلۇق مۇخبىرى. دېمەك، دەرىجە يوغان دېگەن گەپ. بۈگۈن بۇ خەۋەرنى بېرىپتۇ. ئېسىڭلاردا بولسۇن، ۋەتەنداش، ئاۋسترالىيە جازا لاگېرى، ئۇيغۇرلار توغرىسىدا جازا لاگېرىنى تۇنجى قېتىم ئېلان قىلغان گېزىت، مەتبۇئاتلاردا خەۋەر قىلغان دۆلەت. يېقىندا ئاۋسترالىيە تەرىپىدىن قولغا، ئاۋسترالىيەنىڭ بىر مۇخبىرى، بىر ئايال مۇخبىرى، جۇڭگولۇق مۇخبىر ئەسلى، بېيجىڭدا قولغا ئېلىنىپ، 2020-يىلى 3 يىل تۈرمىدە ياتتى، قويۇپ بېرىلدى. ئۇنىڭدىن ئاۋۋال ئاۋسترالىيەنىڭ بىر نەپەر مۇخبىرى ئۈرۈمچى، قەشقەر قاتارلىق يەرلەرنى زىيارەت قىلىپ، ئۇيغۇرلار ۋە خەنزۇلار بىلەن بولغان مىللەتلەر ئىتتىپاقلىقى گۈللەپ ياشناپتۇ، دەپ خەۋەر قىلدى. دېمەك، بۈگۈن ئاقساراي بىلەن زىيارەتتە بولدى. پىرېزىدېنت جو بايدېن بىلەن كۆرۈشىدۇ. ئاۋسترالىيەنىڭ ۋەزىرى ئانتونى ئالبانىس. دېمەك، جۇڭگو بىلەن مۇناسىۋەتنى ياخشىلايدىغان بولسا، ھازىر ئالبانىسنىڭ جۇڭگونى زىيارەت قىلىشى ۋە سالامغا بېرىشى، ھازىر غەرب دۇنياسى بىلەن جۇڭگونىڭ مۇناسىۋىتىدە بىرەر ئۆزگىرىش ھاسىل قىلامدۇ؟ كىشىلىك ھوقۇقنىڭ تەقدىرى قانداق بولىدۇ؟ سىز بىلەن بىز ئەنسىرەيدىغان ئىشلار، ۋەتەنداش.